تمان بچی انتی چه مین یهای گزیرش اگر زندگی اندر یوت مرحل آسی پدکری کام بلیک میل صبح سمجھ پچر نماز نو پنن اتو دل جی خالق کائنات اس کو پروردگار یس نے معاملہ برو کنش یدی مینس عزت از دار اگر کن ساد کن چیز مشاہد اس کران محمد رسول اللہ خبر از بوز کا معاملہ از در پیش یوان دل مبارک اس تنگ گسا انسان سے خوش ون خبر آسان کی ناپسند اس گسا ام ساد جیس فرماوان الحمدللہ علی کل حال الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي ساء من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم اشف مرضانا يا شافي الأمراض واستر عيوبنا يا ستار العيوب
واغفر ذنوبنا يا غفار الذنوب وارحم حالنا يا أرحم الراحمين. تمام حمد و تعریف شکر و سپاس تمس خالق کائنات کن یمس نعمت اسلام اور نعمت ایمان سے سرفراز فرمائیں الحمدللہ. انسانی رشد رہنمائی خاطر پنن آخری کتاب قرآن مجید کو نزول فرمو پنس آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم پنس دور نبوت اندر جد جہد پت مشقت ہند برداشت اور ام پت واتنو قرآن مجید کی پیغام پنو افعال و پنو اقوال ست اور پیش کر کے امت اس یہ زیر تفسیر سورہ مبارک شمر خدمت اندر چھو سچو سورۃ الفاتحہ الحمدللہ تلاوت لحاظ قرآن مجید گڈنک سورہ مبارک یہ شروع آمد چھ کرنا الحمدللہ بچ ایم ور سور سورہ مبارک ہم اللہ تعالی ہم شروع کرم چھ الحمدللہ اور یمن پانچ ونی سورن مبارکن اندر اس افتتاح الحمدللہ سے اور یمن پانچ ونی آیاتن چھ پن موضوع الگ الگ الحمدللہ رب العالمین الحمدللہ الذی خلق السماوات والارض له ما فی السماوات والارض فاطر السماوات والارض الذي انزل الكتاب من آيات هم مختصر تفسير توجه بروك ينوال موضوع شاسي الله الله تعالى سنجي امي ذاتي ناو امي ازمت جاك يز بار بار قرآن مجید کن آیات اندر یہ اللہ تعالیٰ سے واریہ نامی مبارک چھو قرآن مجید اس اندر عزیز حکیم رحمان رحیم لیکن اللہ تعالیٰ سنگے اللہ خالق کائنات اس نائم مبارک لیکن ات موضوع اس اندر داخل غصن برور چھو حمد اس متعلق اک اہم نقطی سمجھنے چھو قرآن مجید اس اندر چھو وارہن مقاماتن پیٹ اللہ تعالی حکم کران انبیاء علیہ السلام اور اقوامن ہن تذکر پت کہ رب سند کریو حمد مگر اخ عجیب قصت مضمون اس اندر قرآن مجید اس اندر لبیونو تے کن جائے کن دی مقار مصبت یہ تے اللہ تعالیٰ منان چھو میون حمد پر آسن بس کی احمد اللہ اللہ تعالیٰ سن کریو حمد قرآن مجید اندر کن جائے کات کر بس یتن تو تذکر آمد حمد رب ونی حمد اتن چھ ونمت قل الحمدللہ الحمدللہ ون اچھا واریہ فرق آگو کہ رب ونی کہ میون حمد پر نہیں بے اللہ تعالیٰ چھ ونہ میون حمد پر اللہ تعالیٰ چھ ونہ یلی سے میون حمد پر چھ ونہ الحمدللہ علماء چاہت متعلق فرماوان کی
أن الله تعالى علم عباده الحمد بنفسه، وهذا فضله العظيم على المؤمنين. الله تعالى شيء مؤمن بالوار يا فضل الرحمة قرب قرآن قرنب عطا نعمة إيمان قرنب عطا علماء من سار قد بڑیو فضل موش الله تعالى اسبت فضل قرب يعني ونان چھ میون حمد ونیو ام پتی ہچ نامان ونیو کیا یہ لفظی تا ات پر سمجھ اگر اللہ تعالی ونی ہے میون حمد پر اللہ تعالی سنجھے تنی عظیم ذات حمد کو سکیا پریت گو انك حق ادائی ہے کیا کن حدستان سو شخص کریت یمس علم آس سو شخص آسی یمس پنی زبانی دس عدبس پر نظر آس ممکن ہے سر مشکل تھوڑا لفظ سمجھ مرد بسمجھا ہو تو اگر ایسی کنسی شخص سن تعریف لیکن چھ مضمون چھ تمس پر لیکن یا کنی معامل چھ اکاسی چھ کرن تحریر اسندر تقریر اسندر بہتر ہے کہ ادا سوئی کری اس ہمیں صلحیت آس ہمیں زبان پر عبور آس ہمیں کلم مضبوط آس و اگر اللہ تعالی ونی ہے مین کریو تعریف کائنات اس اندر کس شخص چھو اس رب سن تعریف ہے کیا کری کس کری کنی حدستان حکان علماء کری یمن زبانی پر رب سن جس ذات اس پیٹن علم آس مگر رب سن جا فضل من چھو بڑ فضل کی اللہ تعالی چھن منان میین حمد پریو سوچو بنان یلی میان حمد پرک تیر پرزی الحمدللہ گو ربن حشنو وقت پانے یلی میان حمد کرک کرک کت کر اچھ فوید گو یلی الحمدللہ اللہ تعالی حشنو علم است عام دو کنچمہ پرک ہی کر علم انہی ہے میں کو رب سن تعریف کیا جی پنی زبان ہی زور سن الفاظن ہی دی کلام سن مگر ربن چھن کوئی فرق دو مجھے علم تی پر الحمدللہ ان پر تی پر الحمدللہ فرق چھن کی اللہ تعالیٰ فرماوان در سورہ نمل قل الحمدللہ وسلام علی عباده الذی مصطفیٰ قل الحمدللہ وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك رب سنجا بڑی فضل من شو یلی چی تعریف کرک الفاظ شنخ ربن پانے ہشنو مت علم است آمز گسنے کہن فرق ات حمد اس کس کریم فرق یہ لیے تھی علم تھی پر الحمدللہ عام تھی پر الحمدللہ ان پر تھی پر الحمدللہ اچھا فرق ہی کر گو رب سے جب فاضلہ مانچے میں چھنے کہیں فرق تھا رب سے تعریف ہے کہ انسان ان پر انسان تھی تم اس خال کی کائنات سے پھر کر کیا لفظ جب فرق ہی کر میں کچھ چیز کری ات فرق کہ کم اس تو رب سن حمد پر کہ الفاظ شکنی ربن پانے ہشنے وقس کری فارق یہ پھلان اس تو حمد پر بے اس تو بنی کی علماء چھے ونان کہ یحسا چھو فوصل وقارن
أكس مؤمن سند سرادة هست إخلاص. يسي حمد پرن وول آسي يكواتا چو حمد پرن سند مخلص بيكواتا چو الله تعالى سند تقدير سرورس تجاهد اسبون كي حمد چو حمد است شكرا چو اخ فرق فرق ومزو شكر شوان تمسات ادا کرني امسات انسان اس کا خورت نعمت حسن دس حمد چو پرت وقت اگر مشکلاتن اندر الحمدللہ اگر آسانین اندر آسی الحمدللہ گو ومچو کی یہ بند کسی یمس حمد اکبر قرآن مجید کے اسرار اندر شو اکسر اللہ تعالی یمسات پن رضو تذکر قرآن مجید اس اندر قرآن رضي الله عنهم ورضوا عنه يا رسول الله رب گو یمن صحاب راضی اور صحاب گئی رب اس مر یاد ہے جل لفظ چھ بنان کے رضي الله عنهم ورضوا عنه لقد رضي الله عن المؤمنين اذ يبايعونك تحت الشجرة يا رسول الله يا مساتو حادثه حديبيه اسندر صداشت صحاب بيعت اسكران محمد رسول الله لقد رضي الله عن المؤمنين الله تعالى غرى زمن صدهم شت المؤمنين يدي قران اس پر اجن چھنا رضي الله عنه احاديث اندر چھ آمد رضيت بالله اجن چھ ان الله کے خودن چھ ان الله یتن چھ احاديث اندر بالله رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا ورسولا خدن شو حديث بالله قران شو ان الله دبار رضا هست رضا هست فرق اخر رضا گو کہ پروردگار بوچھس رو چن سرو باس پروردگار بوچھس رو چون معبود آسنس پروردگار بوچھس رو توکل چھم چے پیٹ خوف چھم چونی بوچھس چونس محبت اس پٹ رو گو یلی بند چھنا رضا کران رب سیتن اظہار یہ چھ اکھ رضا کہ انسان چھ ات نظام سی مز کائنات اس اندر ولت یگنہ ایمن نبر نیرت نہ بیاک رضا گو کہ یلی اللہ تعالی سن پس چانی زندگی مز دی دبان یا حسا چھ رضو سار قد عظیم مرتب زندگی اندر یمسات اللہ تعالی سن چھ فصل بروکن یہ ممكن اتندر اصل مشكلات يتس يتان اصل قائنات اصندر غسني تكي چاني مرضي هن فصل غسني مگر انسا چكتو منا رضي پروردگار بس اتمس ترس يقول رضا عن الله يعني انسان مصيبت ان اندر تكاواني پروردگار بوچھ سیر اتمن قران چون رضی اللہ عنہ و رضو عنہ گو رزوق اهم تصویر چھ انسان سی زندگی اندر یلی سو حمد پرنا سو گچھ مشکلات اندر تہ حمد پرن اور آسانی اندر تہ حمد پرن پروردگار بس چونس متعین کرمتس تقدیر اسر اوے فرماوان کہ محمد رسول اللہ حدیث مبارک اندر بیان کرن فرمو حضرت عائشہ صدیقہ
رضي الله تعالى عنها فرمان قانا رسول الله عادت مبارك محمد رسول الله اذا راى ما يحب يم سات كان واقع بوزان يا كان معامله پیش سوا كن خبر مشاهده كران محمد رسول اگر سو خبر تيس آسيا كي دل مبارك سو خوش ام پتا اس فرماوان الحمد لله الذي بنعمته تتم الصالحات الحمد لله نیم سات کا خبر اس بوزا یا کن معاملک مشاہد اس کرا یا کان واقع درپیش او سیوان اور دل مبارک اس گسا خوش نس خبر اس بوزا فرمان اس الحمد لله قدم اذا خوش اس گسا الحمد لله تمام حمد الله تعالی یم سند نعمت فضل رحمت سوت رزقان انجام اس چھاتا فرمان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی چھ حدیث مبارک پتہ وچھو یم سات صحاب اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم احادی موضوع مبارک نقل کرن تیزی زندگی پر کیا اس تنک اثر آسا اگو پیغمبر سن کلام پیغمبر سن سنت نقل کر بیاگو تمن سنت انت کلام انت اثر زندگی پر آسا تمن مسلمان انت اس مسلمان انت یہ فرق تیجی زندگی منز اوس قرآن مجید معلومات لحاظ دی عملی لحاظ دی تیجی زندگی اوس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں محبت مبارک سوس عقیدن تی سوس عملن تی فرماکی وَإِذَا رَآ مَا يَقْرَهُ اگر کن ساد کن چیزک مشاہد اس کران محمد رسول اللہ خبر اس بوز کا معاملو اس در پیش ایوان دل مبارک اس تنگ اس انسو اس خوش من خبر آسان تی نا پسند اس گسان ام ساد جیس فرماوان الحمدللہ اللہ کلی الحمدللہ وہ اسی حمد پرو ساری علم تی پاری ان پڑھ تی پاری بزرگ تی پاری بچ تی پاری خاتون تی پاری مرد تی پاری مگر الحمدللہ کی قیمت نینی تیم سات یم سات پرت حالس اندر پرانا سک الحمدللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیزی زندگی اندر خوشی آسان تحت اندر جو اس الحمدللہ تیجی زندگی اندر اس مشکلات آسان تحت اندر کیوس الحمدللہ رب سنیا فضلو اندر کی اللہ تعالی حسنی قرآن مجید اس اندر حمدک الفاظ پانے امچنے بندہ سیلیکٹ کرے اگر بندہ اس آسان سیلیکٹ کرے رب سنیا تعریف اندر الفاظ کونے کیا رب سنیا تعریف کرے ممکن عالم ما کرن کوشش ادیب ما کرن کوشش مگر الحمدللہ پرن وول تتھے پٹ پر الحمدللہ بزرگ تے تتھے پٹ پر عالم تے تتھے پٹ پر اک ان پڑھ اک نقطہ چلو یتن اس حدیث مبارک از ذکر کر امس راوی اچ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کی فرمو پیغمبر اس آسانی کنجا خوشی اس خبر میسر گسان پرانا اس الحمدللہ پیغمبر اس زندگی اندر کا معامل گسان دل مبارک اس تنگ گسان پرانا اس الحمدللہ صحابنی جی زندگی پیٹ کیا شو اثر یہ من احادی سنگی
ونيدون أمج راوية حضرت عائشة صديقة رضي الله تعالى سفر مامان كي ينسات منافقو من بدكاريون الزام لغو صحيح بخاري طويل طويل حديث مبارك رات اساس باسن ودان پتون میں اگدا محمد رسول اللہ کیا جب پیغمبر اس کہ وہ دل مبارک اس تو ٹھیس تم اس نے میسج ہم کلام تک کر گئے اگدا ونس میں اے عظمت والی پیغمبر میں دیکھنا اجازت بگس مول سن کر یہ چھو اکی ریتو برابر خود سورہ صحیح بخاری اس اندر میں کلام کر تبا نیمان ایام و اندر آئی بوس سپنیس مول سنیس گر اس اندر دعا اکی آئی صدیق سنیس گر اس اندر محمد رسول اللہ ام بل فرمام یا عائشہ فإنه قد بلغني أنك كذا وكذا عائشة مناسب كان شيء بر كي كاتان كاتمان لو كان يز زبان ان پٹھ كي كاتان يبا جنس كردار اس متعلق چيز فلان فلان چيز تے الزام بوز وإن كنت بريئة فسيبرئك الله عائشة اخ چيز مش ایمان یہ مصیبت اس گھر اگر سو پاک دامن آسک چان پاک دامن ہند اعلان کری خالق کائنات آسمان پہ یس ادن چلے یہ کار بشوس پنن بس اوقات من جائے نوجوان خاص کر بنن من کوئن من ان مزا بسا اوقات زندگی اندر کنجا کا معاملہ آسا بسا اوقات تو سپوز آسا بسا اوقات صحیح جا آسا اور این پت آسا تیمن بیاخ چار بلیک میل کرا تیمن معاملہ آتا اندر میں نے اسی فوٹو اگر یہ پوٹ کرو بسا اوقات سوی گلت آسا زندگی ان جنگ شہارا سوی بچی تیم سا یہ معصیت گنہس اندر چوز ملاوس یا سا کرو تاتم چوز کرا تمن بچین تی چھ مین یہ گزر اگر زندگی اندر یت مرحل اسی پد کری کا بلیک میل صبح سوج فجر نماز برو پنن ات دل ز خالق کی کائنات اس کو پروردگار یس نے معاملہ برو کن یہ دی مینس عزت اس دا میانی زندگی دا پروردگار پرد کرن وول چھ اگر نہ غلطی آس زندگی جنگ اس نہ ہار کن جا ال کد جا اس چلان خالق کائنات اس نے رجوع کر فرماس عائشہ اگر یہ الزام غلط اس اللہ تعالی کاری چانی برات پانے اعلان وَإِن كُنْتِ أَلْمَمْتِ بِذَنْبٍ فَاسْتَغْفِرِ اللَّهُ فَتُوبِي إِلَيْهِ مر عائشہ قصوے ونان اگر غلط چھی گمو اگر خطا چھی گمو پیغمبر چھی ونان گس رب اس من مغفرت پیغمبر چھی ونان گس رب سن جز بارگاہ اندر کر توب عائشہ صدیقہ ونان کی اتن گیز بل زبردست کوئی چھی یہ پیغمبر کلام کو صلی اللہ علیہ وسلم میں کر پنس مالس اشارہ میں صدیق تسا اس سوال دی جواب صدیق ان مون دبل بہ حق پیغمبر اس کو جواب دیت یا سبحان اللہ ام پت کر میں اشارہ پن والد اس پیغمبر اس دیت اس سوال جواب یعنی یمن وانت میں چھن گناہ کر میں چھن غلط کر مگر میں نے ماج دی ہوگی میں دفاع کر رہی تھی بیان کرا حضرت عائشہ صدیقہ یہ نے مول تے کر دفاع شو گوبک معاملہ کرہن تھی کیا شو مدینہ سندر شور بت اچھا منافق پتہ اور یہودن کے غابی پتہ
امی موجب کھڑا چھا آمد کرنے کے اسی اسلام فہلا دوکھو دوچھو پیغمبر سے اس گھرس اندر قریب کان سکنڈل کیوں چیستی رفتار رکی اسلام اللہ یہ بات پیغمبر اشن پانن گھرس ہو جی کیا ہے پانن پیغمبر یہ سہاجی کے سہاجی سے اسلام وقار چھ دعوت لگی مسلمان نے عزت چھ دعوت لگی مے ونیو مالس میون دفاع کر سرودم خاموش مے ونیو ماج میون دفاع کر سد روزم خاموش فحمد اللہ یا سبحان اللہ مصیبت چھنا مے اسون الحمدللہ صحیح بخاری کا فحمد اللہ یہ رضا نانی چون یہ الحمدللہ کا جن یہ مصیبت مصیبت آشا صدیقہ فرماوان فحمد اللہ و اثنیت علیہ ام پت پر میں الحمدللہ مصیبت رب سن پروردگار ساری حمد شور ریسی پروردگار پرت حال سندر حمد چانی خط رب سنا بن نیسی پتن محمد رسول اللہ مولتی و سمتی موج دی اسم اجی فرما کہ بہ ون ہا نہ کر کنا مگر کر بو چھو نتی مگر یہ میون نہ ون تی کیا فائدہ بات نہ اسی شورش من مدینہ سندر الزام چ اسا تو دل اندر آمد بہنا بابن ہے میں چھن کر مت گنا کیا مگر یقین کس کرے بہ ونا ون کرم چھ مگر کرم چھم نہ کہین اکی حدیث مبارک کے الفاظ صحیح بخاری اس اندر کے تورس سردی چہرہ مبارک اس پیشانی مبارک اس دو ارکی مبارک زنیر محمد رسول ارکی مبارک اس تمی سا ظاہر گسان ان سات جبریل امین آسمان پر روز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ابشری یا عائشہ اقریت از گزرو اقریت از گزرو اکیدو نقدی حشو کی اللہ ملغیو چکان چکان غاب زانن وال چھ ذات ذل جلال یہ غاب علم دتن کائنات اسندر نہ اولیاء نہ دتن پائگم اگر پیغمبر علم غاب آسی ہے اکی زرت اس روز یہ پریشان امت ہے محمد رسول اللہ فرماس ابشری یا عائشہ احمد اللہ عائشہ بشارت اس نے پر الحمدللہ ادن جی پر الحمدللہ اما الله عز وجل فقد برأك الله عائشہ چانی پاکیز گند اعلان کر خالق کائنات ستو آسمان یہ اس مقام اجن وسنا ہجن مانو مالس میون دفاع کر کیا حکم مکر ماجی مانو میں بدل کات کر کیا حجم نہ کرت مگر ام ساتھ یہ کلام فرمو محمد رسول اللہ ربن کر چانی برات اعلان آسمان پہ عائشہ فرماوان میرے ذہن اس اندر تو اس نے یہ وہم گما می اس یقین کہ رب کر میں پاکی اس گند اعلان مگر میرے اس وہم گما اس اندر تو اس نے کہ اللہ تعالی کی قران مجید میں اس قیامت کے صبح تک پڑھنی سورہ نور سے الحمدللہ مرماج ونم قومی الی عائشہ پیغمبر اس کا آخری پریش امت اس مدینہ سندر ایک سریت اس قرب عذاب اس ونانا پیغمبر ان بوزنوں سے بشارت کھڑا گا تھو دو کھڑا تھوت منے گا کہ پیغمبر سن کر شکریہ ادا
مقام الشكر. فرموس حضرت يا عائشة صديقة رضي الله والله لا أقوم إليه موجي تشكني من أسقاس خدا پیغمبر سند کر شکریہ یہ چھو مقام شکر پیغمبر سند میں ونیو تو میون کری دفاع تم سات حکم نہ کری میون دفاع حکم پیغمبر انت کری صلی اللہ نے بالفاظ دیہ گھر کے یم سات بہ ما دینجس گھر اس اندر اس پریشان با سلام سلام معلوم تمس وأنا أقول مقامي حمد شنو بكار پیغمبر سند بكار تم سند يم ساتو آسمان پیٹ میانی تطهیر اعلان احمد الله يم سات مالس ونن كيا قرن سا دفاع ماجي قرن سا دفاع مگر دبان مي پر تم سات الحمد لله يم سات پیغمبر ان بي خوش خبری بوزنوس ماج ونم پیغمبر سن کر شکریہ امس نے الحمد لله نے پنجن الفاظ اندر اگر بو ترجمہ نی ات کر الحمد لله تمام تعریف کمس ذات پاک حضرت اللہ یم پنجن رحمت کے دامن سود نون اشوت ہو الحمد لله قرآن مجید سوانا الحمد لله وقل الحمد لله كن جائے چل قرآن منان کے الحمد لله احمد الله اللہ کی حمد بیان کرو نا الحمد لله کہو الحمد لله کت پڑھ نانی ما اولی مست گر اولی مست کت پڑھ گئی فرق بزرگ است احنا پڑھ کت پڑھ گئی فرق نس یہ کاری انسو دل فست یہ کاری زندگی تے مقامات فوس الحمدللہ کم سن چھو وزندار یا سا وزندار تن سن دی الحمدللہ یس مشکلات ان اندر تے آس پران الحمدللہ اور آسانی مز تے آس پران الحمدللہ ان پچھو اللہ تعالی فرماوان الحمدللہ للہ سلام شنو الله تعالى لغا لله اتنا لام استحقاق ني حمد شو سوچيز بندا سكيو ده مدح كيت حمد ني فرق چه مدح سا حمد سا بندا سكيل بند بند سن تعريف کران تاتونا مدح کرن مدح سرائي کرن مگر لبز حمد شو ده بند حقان بند سا كيت لله حمد سزاوار چ کلی ذات پاک حضرت اللہ اگر اللہ تعالی من للحکیم للعزیز للرحمن وللہ قرآن مجید اس اندر کتن مقامات پر چھ لفظ اللہ اور ات لفظ اللہ اس مس کیا معنی کہ اللہ تعالی چھ ذاتی نام اللہ يا ثانية ينوالي قد بق موضوع إن شاء الله اور اس قات میں ممكن كنت مش ذهن سندر مش امبرو في قات بين مستحيل ثانية ما سن اندر شو محبت وان پرنت پرنا پیغمبر سن محبت صلى الله عليه وسلم واریا روح ایمان خصص علماء هنين محبت اولياء هنين محبت جو دين خصص مر پانی زندگی اندر وچھو تو ایک کنی ممبر اس پچھ کنس اولی من رب سن محبت فرمو یا سبحان چھ کتر نہ کت نی ذاتی جلزل آسن جلزل ذات اسن محبت جلزل پرنا یہ تیو تقدر سو چھو کیا چھو حضرت آشان منا دبنا سے موج نانا مقام شکر یس حمد چھنا منکن یہ شوی بھی تیم سے یہ میانی براتو کنکن اعلان کر یہ کچھ چھوی پیغمبر صلی اللہ لله رب سوز عزم الله رب سوز جلال اتنامي مبارك سي سي الله قرآن مجيد بار بار ساني زندگي پر كه اثرات سي سمنا الله تعالى سي اسماء و صفات اچنا توحيد سي ترى قسم آگو توحيد ربوبیت تم ترى نمان وقت ين رسول مبارك سي رب العالمين اللي سبر توحيد الوهيت اللي سبر اياك نعبدو و اياك نستعين توحید اسماء و صفات امسات پر الرحمن الرحیم
سر ربو يذكر تمثيل ذكر الله يذكر تمثيل ذكر اور اسماء وصفات مقام تاع شو سنس اكيد سندر الله ان شاء الله ياسي بي خد مغموز والله تعالى سمغا پردگارا اسكر فهم القران تا پردگارا اسكر فهم السنه تا رب اسانن حالن پر کر رحم رب اسانن حالن پر کر رحم فاتبروا يا اولي الالباب لعلكم تفلحون.